بسم الله دينا. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم سيد الرحماني. وعليكم السلام ورحمة الله وبركاته. مساء الخير، بونسوار à tout le monde. دعا اليوم القايد صالح لتفعيل المادة 102 من الدستور. من هي الهيئة المخولة لتفعيل المادة 102 من الدستور سيد الرحمن؟ أولا الدعوة نتاع القايد صالح dans la forme الدعوة elle est excellente، لأنه هنا الجيش ما جابش طنق ودخل المدينة. الجيش قال على لسان القايد صالح، ما نقولش الجيش، لسان القايد صالح قال نطلب تفعيل المادة 102. لكن دون لو فون يعني في باطن الدعوة تاع قايد صالح هذه تعتبر خيانة للجزائر عن جهل. إن كانت عن قصد فهو خطر، إن كانت عن جهل فهو أخطر. لأنه شكون يفعل المادة 102؟ هو رئيس المجلس الدستوري. رئيس المجلس الدستوري بحكم المادة 183 من الدستور ذاته، هذا اللي يحوسوا يفعلوا به المادة 102 غير قانوني، لأنه ارتقى المنصب هذا من قبل. لو بريزيدون دو كونساي كونستيسيونيل في دابر القانون الجزائري، يعني الدستور الجزائري المادة 183 il est nommé pour un mandat unique avec un maximum de 8 ans. يعني يتقلد المنصب هذا مرة واحدة في حياته دون أي احتمال أنه يعاود يولي ليه. إذا رئيس المجلس الدستوري غير شرعي. قرار الرئيس الميت أنه يوقف الانتخابات غير شرعي. بن صالح فيه شكوك حول الجنسية الأصلية نتاعو. في حالة الشك فالاحتراس إلى بريفونسيون والأمن الداخلي نتاع البلاد يقول باللي ما يقدرش يتقلد المنصب، ولو كان من ناحية الدستور ما يتقلدش المنصب تاع رئيس الجمهورية ولو كان 4 ساعة، ماشي 45 يوم، ماشي 135 يوم. دونك هنا القايد صالح راهو يدعو إلى استمرار النظام الفاسد. القايد صالح بيدو قدم لنا البرهان والدليل على أنه خاين الجزائر، أنه مهتم بالمصالح نتاعو، خاين للشهداء، خاين للمجاهدين، خاين للتاريخ، خاين للشعب، حامي للسلطة الشيطانية. القايد صالح دورينافون أمر واحد، ديغاج. ما تمثل الجيش، ما عندك الحق تلبس لا توني اللي ماتوا عليها الرجاله. جاي لي هذه سيد الرحمن. احنا دائما تقولنا لازم تفرقوا بين القايد صالح والجيش. اليوم تكلم القايد صالح باسمه هو او باسم الجيش. يظهر لي باسمه هو، والان جاء الدور نتاع الجيش انه ياسس المجلس العسكري للفصل قايد صالح وتحويله نحو المحاكم العسكريه بتهمه خيانه. قايد صالح ديغاج وانبا. قايد صالح موش حامي الدستور، موش حامي الوطن. قايد صالح خاين اللي طالب بفعل الماده 102 ويجيب لنا بن صالح في مجلس دستوري غير شرعي، سينا غير شرعي، برلمان غير شرعي، رئيس غير شرعي، قياده غير شرعيه، فهو غير شرعي. ما دام الناطق الرسمي وقائد الاركان ونائب وزير الدفاع عنده الجرأه بجهله والله بخيانه متعمده، فهو خاين ولا يصلح لقياده الجيش الوطني الشعبي. قايد صالح ديغاج. سيد الرحماني، وشنو الان كيف نواجه هذا التصحر المؤسساتي؟ التصحر المؤسساتي هو انه الجيش الوطني الشعبي كما قلنا البارح في اللايف يتاخذ مسؤوليته. القايد صالح يعتبر ضمن المنظومه الشيطانيه، عزل هذه المنظومه الشيطانيه، إنشاء مجلس رئاسي أو مجلس انتقالي يقوم إما يعني قرار إيقاف الدستور تماما وتحريك دستور 1996، إما توقيف الدستور يعني ويروح قوانين الطوارئ هي اللي تكون سارية المفعول حتى تنظم انتخابات فقط من أجل بيان سور انتخابات من أجل سلطة تشريعية لتقوم بكتابة الدستور. وقضيه الهيئه التمثيليه ما نقدرش نواصلوا فيها. ماشي نواصلوا فيها، قرار اتخذناه درك، ما نستناو حتى واحد راح تكون، لانه هنا كاين تلاعب بمصير الشعب الجزائري.
هنا رانا أمام خيانة عظمى، خيانة عظمى بكل مواصفاتها الأمنية الاستخباراتية الاستراتيجية بكل مواصفاتها. هذا خاين فقط. سيدي الرحماني، قبل ما ندخلوا في الاطار السياسي وتسمى الدستوري، كان الناس يعني العديد من الناس طرحوا عليها الاسئله. انا جمال بن نتكلم معك. كان الناس طرحوا عليها الاسئله قالوا لي وين الحق بالنسبه لا ديمارش تاعو كي لا دي بروميز concernant le CPI. Concernant le CPI, on a répondu à cette question, M. Jamal Bey. C'est aux gens qui vraiment nous suivent. C'est à eux de nous suivre. Maintenant, M. Rahmani n'est pas un perroquet qui va répondre à une question 450 000 fois. Je n'ai pas le temps pour ça, l'Algérie est en crise. Nous, on attend que le procureur général du CPI nous donne un rendez-vous pour le dépôt de plainte. Est-ce que vous avez demandé ce rendez-vous? Bien sûr, ça a été fait. On attend le retour. Et par un chargé d'affaires présent sur place. Pourriez-vous dire à nos concitoyens en quelle date de déposer ce dossier? On a déposé le dossier, ça fait exactement 5 jours qu'il a été déposé. Fin de semaine dernière par un avocat. Bien sûr qu'il reste sous le coup de la confidentialité. Très bien. Et de plus, quand je dis quelque chose, je le fais et je ne rends compte à personne jusqu'à exécution de ce que j'ai dit que j'allais le faire, sans aucune obligation, aucune mise à part mon nationalisme, patriotisme et ma témérité dans la lutte patriotique. Je vous en prie. Mais en votre qualité d'homme public aujourd'hui, il faut le dire. En ma qualité de président d'un front révolutionnaire, pas d'homme public, je ne suis pas à la disposition de personne. Je suis à la disposition de la révolution. Néanmoins, vous êtes quand même redevable d'explications auprès des gens qui vous écoutent ou qui vous suivent. Je donne des explications que je considère être opportunes en temps voulu. Nous sommes un parti d'affrontement, pas un parti d'opposition. Le jour où on sera candidat à une élection dans un état de droit, là, je serai un homme public qui répondrait aux questions, bien sûr, du peuple algérien. Pour l'instant, il ne faut pas oublier 80% des effectifs du FFV, c'est des anciens militaires et des militaires en activité. On ne vous demande pas de vous justifier. Monsieur Jamal Bey, on part sur le vif du sujet. S'il vous plaît. C'est pour garder la crédibilité, monsieur. Parce que je n'ai pas besoin de garder la crédibilité. Les gens qui ne croient pas en moi n'ont qu'à ne pas me suivre, ni m'écouter. Allons-y dans le vif du sujet. Là, il y a un problème grave de trahison. Comment peut-on expliquer que Gaïd Salah est resté si longtemps à la tête de l'armée alors qu'il y a des jeunes cadres, plus instruits, qui ont été écartés? En fait, l'armée obéit à un règlement intérieur. Donc, c'est le règlement du service dans l'armée. L'armée a ses propres lois qui la régissent. Donc, on n'est pas dans ce qu'on appelle le syndicalisme ou la révolte ou la mutinerie ou l'esprit révolutionnaire ou revendicatif. L'armée, de par sa fonction, de par ses missions, attributions, sa structure et bien sûr ses obligations, elle obéit aux ordres. Il y a une discipline qui est gérée d'une manière rigoureuse. Sinon, l'armée n'aurait jamais atteint le degré de développement qu'elle a maintenant. Donc, Gaïd Salah, en tant que chef d'état-major, il ne faut pas oublier qu'en dessous de lui, il y a tout un état-major, donc des généraux très compétents, techniques. Jusqu'à présent, il n'y avait pas un état réel d'urgence, on n'était pas en crise politique. Il y avait quand même une certaine couverture politique, quoique c'est une pièce théâtrale depuis l'arrivée de ce phénomène qui s'appelle Bouteflika. Mais maintenant, là, c'est une crise réelle où l'armée doit prendre position parce qu'il y a le peuple qui est dehors. Il y a 40 millions d'Algériens qui ne sont pas d'accord pour ce système. Et l'armée en fait partie, tout simplement. Maintenant, Gaïd Salah, il doit dégager. Dégager. C'est tout. Gaïd Salah doit dégager. Il fait partie de ces diables. Il dégage. Qui a le pouvoir de le faire dégager? Il faut que l'armée se réunisse, le haut commandement se réunisse, qu'il le dégage. Là, il est suspecté de trahison. Il travaille contre les intérêts de l'Algérie. Si le haut commandement ne se réunit pas, il est traître comme lui. C'est à la sous-couche qui va se réunir. Dans certaines sous-informations, il paraît que le fils de Gaïd Salah a importé pour 360 000. Je m'en fous de leurs enfants. Non. Je ne suis pas dans l'économie. On est dans une, s'il vous plaît, on est dans une crise institutionnelle. Oui, mais il importe ce qu'il veut. Non, justement, il a importé de la pièce détachée militaire pour des avions militaires. C'est de la pièce détachée qui a été refusée par plusieurs pays. Et d'après une message d'information, ces pièces détachées ont été
importé par le fils du général Gaïd Salah. Et certaines sources disent que c'est les derniers avions qui sont tombés, donc c'est par rapport à ces pièces défectueuses. Donc, j'ai de forts doutes concernant ces informations, parce qu'en général, ça c'est des contrats d'armement, c'est des contrats régis par des lois vraiment ficelées. Et il ne faut pas oublier une chose, le partenaire qui vous exporte ces pièces-là ne prendrait jamais le risque. Donc là, il faut être vigilant par rapport à ce qu'on appelle la désinformation et l'intox. Mais on n'est pas là-dedans. On n'est pas dans un crime économique. Là, il y a un crime politique. Et c'est le pire des crimes qui puisse arriver dans un pays, c'est le crime politique. Là, cet abruti de Gaïd Salah peut mener le pays à feu et à cendre. Heureusement qu'on a un peuple pacifique qui sait se révolter. On a l'éveil politique nécessaire. On a la conscience politique nécessaire. Mais je souhaite que le peuple montre une maturité politique. Et dans ces cas-là, je souhaite m'adresser particulièrement aux juristes, constitutionnalistes, aux avocats et aux juges. Mais parlez enfin, dites la vérité. Ce qui est illégal, dites-le. Ce qui est illégal, dites-le. نعودها بالعربية. أود أني أتوجه بصفة خاصة إلى المحامين القضاة والدستوريين أهدروا بركوا من الكذب. باسكو كاين الكذب العلني وكاين الكذب بالصمت عن الكذب والتلاعبات. دونك اهضروا مثلا باللي بالعز ماهوش دستوري، باللي الدستور مات في الجزائر، باللي القايد صالح خبيث يحوس يفعل ماده ما تتفعلش. الجيري ماشي تاع قايد صالح، تاع ولادها. بالك ضربوا الزهايمر، بالك خرف هبل عاد يهضر نيمبورت كوا. ديوه ديروا له تاني عقبوه للطبيب دابري لاج نتاعو نورمالمون ديجا ما يحكمش كاع. Il faut pas parler de trucs économiques. Là, on est dans le politique. C'est la plus grave crise. Et surtout quand ça vient du chef d'état-major, vice-ministre de la Défense, donc deux postes, un poste politique et un poste technique militaire. C'est plus qu'une bêtise. C'est un crime politique. Je vous en prie. اسمح لي تفضل. في مومون كوني دون اون كريز، مادام حنا في ازمه، ما هي الخطوات العمليه سيد رحماني؟ اليوم رانا في ازمه، حابين نخرجوا غدوه من الازمه، ما هي الخطوات العمليه للخروج من الازمه؟ كو تو الطبقه المثقفه، اساتذه الجامعيين، النقابيين، العمال، وخاصه المحامين، وخاصه القضاة، وخاصه رجال الحقوق، مدرسين الحقوق، طلبه الحقوق، يخرجوا في تظاهرات عارمه فلتوا جنبد كل الحراك في الجزائر. واشكر الشركات اللي وقفت التفاوض مع الجزائر، واشكر شركه جي سي ديكو اللي وقفت وخرجت من المارشي الجيريان. لازم درك فريمون تعبئه عامه وشامله هادفه، ما يتاع بنادر، ما يتاع شطيح، ما يتاع دوله اسلاميه، ما يتاع دوله لائكيه، تاع الجزائر جزائريه. درك هنا ولا كاين خطر محدق صح، عادوا الموتى والمهاب الحاكمين. il faut qu'on arrête. لازم توقف. et la plateforme de Genève va naître برحماني ولا بلا رحماني. elle va naître la plateforme de Genève. ونمثلوكم الخارج. درك خلاص مادام القايد صالح ما يعزلوش سي فيني. même l'armée est décrédibilisée. ما بقاش فيها ثقه. سي رحمن البارح قلت c'est une représentation, vous m'avez repris sur le mot plateforme. Oui, c'est une représentation. Quand je dis plateforme, peut-être c'est une erreur. C'est une représentation. C'est plus que ça. C'est indirectement un gouvernement plénipotentiel en exil. Donc, pour revenir à la déclaration de Gaïd Salah, donc cette déclaration, finalement, c'est un ravalement de la façade d'un édifice qui est pourri. Même pas, c'est une arnaque. Oui. Plus qu'une arnaque. C'est une trahison. Khiyana. C'est même pas un ravalement. Khiyana, gars. راك زعتني يا مسي رحمن. Très. هو دور رجال القانون في المرحلة هذه سيد رحمن؟ التوعية، قول الحقيقة، إعلام الشعب، وعدم السكوت على الاختراقات المتعددة للقانون. وماشي يقولوا القانون اخترق، يوضحوا للناس كيفاه اخترق. على قد ما يفهموا الشعب، على قد ما الشعب يعرف حقه. على قد ما يفهموا الشعب
الشعب يعرف واش من سياسه راهو فيها، واش من ازمه حقيقيه راهو فيها. سيد الرحماني عندك الارق الهستيري قال لك هل الجيش استعمل الحل القانوني حتى لا يفتح المجال لتدخل اجنبي على انه انقلاب عسكري؟ واش قلت مع الاول؟ قلت دون لا فورم سي اكسيلون. قال قايد صالح الجيش يطلب، دونك ما تدخلش بصح دون لو فون. واش يطلب بصح؟ يطلب الشر، يطلب الخيانه، جريمه، يطلب الماده 102 وهو على باله. لا ماهوش على باله معناتها راهو مخرف والله ما يفهمش، ولي كونسيي تاعو يخدعوه يكلحوه. لكن بالنسبه لي هو المسؤول، هو الخاين. ما كانش تفعيل الماده 102. واش طلب الماده 102 سيد الرحماني؟ الماده 102 تقول على المجلس الدستوري انه يشكك في صحه الرئيس ويفعل الماده 102 ويجيب بن صالح المشكوك اصلا في الجنسيه نتاعو، والحكومه تبقى هي الحكومه السلطه التنفيذيه، ويعيطوا للبرلمان ويشوفوا كل الطرق والوسائل هل الرئيس قادر ولا موش قادر، ومن بعد يفوتوا باللي قادر ولا موش قادر، وهلم جرا. يعني رانا توجور في نفس السياق. وهنا القايد صالح اللي يقول الجيش مع الشعب او كذاب، هذا كذاب. اللي يقول بلي الجيش ما يديرش سياسه كذاب، هنا وداخل السياسه كومبليتمون. اللي يقول الماده 102 يحوس يفعلها وهو من نيته اصلاح البلاد، من نيته تخريب البلاد، دونك خاين. Donc le régime actuel, il est dans une situation, dans une optique de gagner du temps. Gagner du temps. Gagner du temps et surtout détourner la révolution. تحويل مسار الثورة، خداع الشعب. دونك خداع الشعب مصدر السلطة هي خيانة. المواطنين الجمعة الجاية يخرجوا، نقول لهم واصلوا ما الجمعة الجاية من غدوة يخرجوا ما يحبسوش. يقدروا يخرجوا كل يوم، يخرجوا كل يوم. لازم الأسبوع هذا يطيحوا. ما كانش هضرة، لازم يطيحوا. سي رحماني كما قال اخ سفيان، اخ مراد باردون، قال لك الجيش ما حبش يتدخل لانه باش ما يقولوش يعني بالنسبه للوبينيون انترناسيونال، للراي العالمي، باش ما يقولوش باللي تسمى كو ديتا. ولكن déjà il y a eu un coup d'état constitutionnel bien avant de la part de ces mêmes dirigeants qui aujourd'hui يستعملوا الدستور، هما اللي عكسوا عليه بالنسبه لكل مادات يعني عكسوا عليه. واليوم تسمى زعما ديك لا aujourd'hui nous sommes dans un état anti-constitutionnel, nous sommes totalement dans une anti-constitutionnalité. Exactement. C'est ça aujourd'hui. je veux dire بالنسبه يعني لا وجود دستور الجيش الوطني الشعبي من حقه انه يتدخل. il a toutes les raisons d'intervenir et d'instaurer قانون الطوارئ sans que quiconque crie au Exactement. scandale. عنده حتى العذر الدولي. طبعا لكن هنا القايد صالح حب يضرب مرمى الجيش الحقيقي. تفكر باللي كاين دستور. وهنا اتوجه، لانه صارت اطروحات على بعض الشخصيات الوطنيه، اتوجه وارجو انه ناس كما السيد اليمين زروال او ناس كيما هو يتولاو الواجب نتاعهم السياسي في الجزائر باش يمنعوا الجزائر من خماج كيما القايد صالح واللي زيو والمنظومه الشيطانيه. لانه القايد صالح درك سي ان برودوي تاع بوتفليقه وخوت بوتفليقه والمندسين من ال بوتفليقه واللي زيهم واللي معهم فقط. نبه سيد الرحماني هو ماهوش واجب سياسي وانما واجب وطني. واجب وطني سياسي، واجب تاريخي، سميه كيما حبيت. درك راني في مرحله وين نقدر نستعمل اي عباره. هل يقدر يكون من صالح رئيس الجمهوريه ولو ربع ساعه؟ دقيقه لا. مشكوك في الجنسيه تاعو. دقيقه لا. هو اكتسب الجنسيه في 65 و 69 مشكوك فيها. دقيقه لا. لازم يفهم المواطن علاش بن صالح ما يقدرش يكون. لانه الجنسيه الجزائريه عطاوها له في 1965. مثلا اسك زاد في المروك من والدين جزائريين ولا زاد في بنغلاديش ما يهمنيش. بالنسبه ليا ما عندوش الجنسيه الجزائريه الاصليه، ما نقدروش نتحققوا منها، دونك اصلا ما يحكمش المنصب هذا. ورئيس الجمهوريه لازم تكون عنده الجنسيه الجزائريه اصليه. وهذه تغيب على القايد صالح. أنا قلت لك قادر يكون خان بالجهل نتاعو وهذا خطر،
قادر يكون خان وهو متعمد، وهذا خطرين. في كل الحالات عندنا القاسم المشترك خان. سيد الرحمن ما نحاولش نفهم قائد اركان. هذا قائد اركان اذا كان هو جاهل اللي معاه، لا اعتقد انهم جاهلين. احتمال يكونوا متواطئين في الجهل وفي الخيانه. دونك في الحاله هذه نحكموا بالخيانه. وبالك حاطين الناس ما تفهمش. بلاك في الحاله هذه شكون حطهم؟ هو. دونك خاين. ما تفهمش. يعني انا قلت لك يا خاين بالجهل يا خاين بالفهمه، المهم خاين. يعني صحك انا من الاول نشوف باللي حاطين الناس ما تفهمش. كي يدير لك واحد كيما سلال بريمي مينيستر حاط الناس ما تفهمش، سي با بوسيبل. كيما يدير لك واحد كيما ولد عباس مانيش عارف وشنو، حاط الناس ما تفهمش، سي با بوسيبل. سيدي كلهم كومان خلاص يبقى يتحملوا مسؤوليتهم ويحكم عليهم بالخيانه بالفهم وبالجهل. إلهام تطلب منك كيف تلتحق باجتماع جنيف؟ تحكم الطياره وكي نحطوا لا تاع جنيف تجي جنيف. ما كانش شي بلاتفورم تتصل بلاتفورم نيميريك؟ Non, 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 on va tout mettre. On va tout mettre. On va créer un site internet, une page Facebook, une adresse mail. On donnera une adresse, un siège à Genève, وين الناس يقدروا يجيو, et on donnera la date exacte de la première réunion. وانت واش تتمنى في هذا الاجتماع لا ريونيون في جنيف؟ سي va arriver un jour. واش يعني كيفاش الناس راح تسخن لهم؟ كيفاش يعني الناس باش يجيو لعندك يساندوك؟ هل ترى راح تتكلم مع الناس اللي في المعارضه، الناس اللي في السياسه، الناس؟ راح نتكلم مع الناس اللي بكل الناس اللي نعرفها بكل والله عندي علم بها بكل باللي عندها نوع من الروح الوطنيه. يعني انت متيقن باللي يجوا هاد الناس اللي تعرفهم انت؟ انا ندير الدعوه اللي جا مرحبا به واللي ما جاش الله يسهل عليه. الدعوه سي بور لالجيري، مانيش عارضهم العرس. لان علاش نقول لك هذا سي رحمن؟ لان باسكو اليوم المعارضه اللي عندنا اليوم اللي رانا نشوفوا فيها راهي تستنى باش تاخذ الثمار تاع الثوره هذه السلميه الجزائريه. موافق معك، بصح حنا الدعوه نتاعنا مفتوحه. حنا نعيطوا الناس اللي نعرفهم، بصح الدعوه مفتوحه للجميع. ربما في حزب سياسي كاين عناصر وطنيه حقيقيه تقدر تلتحق بنا، علاش رئيس الحزب تاعهم ما يلتحقش ولا يكون معارض، ما كانش اشكال. ربما متقاعدين، دو او فونكسيونير، دو او كادر، ربما ناس مظلومين، ناس كانوا مهمشين، مفتوحه للجميع وراح تكون الكتيف. ما يشرح من اللي راح يكون رئيس الندوه هذه ولا لا كونفيرونس هذه ولا لا بلاتفورم هذه ولا لا ستركتور هذه، سا الكتيف. اون فا ديفينير مع بعض اون كارت دو روت، اون فا سو بريزونتي للشعب الجزائري شكون هادو الناس، ويشوفوا لي زيليكسيون كيفاش صراو، واش هي حنا الناس هادو الخطه اللي راح نحطوها من اجل نصره الجزائر والانتقال الى دوله العداله بكل شفافيه، مفتوحين للناس بكل. ولكن سي رحمن عندي واحد السؤال يعني تقني. هذا الناس يعني الاكثريه راهم الجزائريين تبعوا فيك من الجزائر، الاكثريه. عندما راح دير هذه التمثيليه ولا هذا ريبريزونطاسيون ولا هذا بلاتفورم ولا تقول ستركتور اكسيتيرا، كيفاش يديروا باش يجوا؟ باسكو المشكل تاع الفيزا هو عامه المشكل تاع الفيزا يقدر ينحل في الاطار هذا مع الامم المتحده، لانه احنا راح نعمل اتصالات مع الامم المتحده في جنيف من اجل تسهيل دي فيزا دو بريزونس بور لا كونفيرونس، وما نظنش يرفضوهم لانه هذا يعتبر تمثيل لثوره شعبيه سلميه، خاصه تاع بلاد في منطقه جوهريه حساسه اللي في حاله عدم الاستقرار اوروبا بداتها حتى سويسرا يعني راح تتاثر. Il n'y aurait-il pas un risque de dérapage dans ce sens où les gens vont utiliser cet argument pour participer à soi-disant, enfin, cette conférence, enfin, cette plateforme, à cette représentation, utiliser ça juste histoire de sortir de l'Algérie pour ensuite partir ailleurs? On n'entre pas là-dedans. Dans ces cas-là, je vais monter des bateaux, ils se connaissent 3 000 €, on dit le visa. Je suis pas là-dedans, monsieur. Jamel Bey, je suis pas là-dedans. Maintenant, écoutez, des sportifs olympiques de l'équipe nationale, donc on est dans un truc politique. تحوسني كما الامر كيما هذا. واش حبيت نقول لك سي رحمن اسمح لي، ولكن جو سي اوبليجي باسكو مانيش نتكلم بنفسي شخصيا، انا جو مو مي على بلاص دي جون اللي يتبعوا فيك، دونك نطرح عليك سؤال هذا من هو يحكي لك على ناس وطنيين. حبيت نلحق بهذا الشيء، علاش طرحت هذا السؤال؟ باش نقول له يا ترى اسكو سي با ميو دابور دو كومونسي با
par des gens connus. جمال je sais pas si قلت لك كنت في بلاصه ريبوبليك سامحني بلاصه ريبوبليك سي دي ميدسان دي انجينيور كاع واش حبيت يقول لك روح عند النظام نهبط خلي كاع واش عندي فرنسا ونهبط ازيرو وخدم بلادي انا واحد منهم. صحيح دونك سي با واحد جا من الجزائر باش يحكي يسلك بلادو راح يزرطي جو كروا با اوني دون سيت لوجيك اوني با دون سيت داكور. ولكن واش حبيت نوصل للحاجه اللي حبيت نوصل لها انا يعني جو فولي دير اسكو بو با فير لي شوز باغ ايتاب سيتادير نديروا الاشياء اون با طون Et on n'a pas le temps. C'est pas parce qu'on n'a pas le temps qu'on doit faire n'importe quoi. Eh ben non, il faut faire... Non. Messieurs. Je suis le président du FFV. J'ai décidé. Je vais le faire à ma manière. Pas de polémique. Point barre. Allons-y. عمر بريشي قال لك كيف ننتخب في المجلس الدستوري قبل ملف ترشيح الرئيس وهو مريض ثم يقوم بتفعيل الماده 102 لاستحاله المانع الطبي. قولوا عندك الحق. وي. اون فات على بالك قايد صالح ما فهمهاش هذه. خلينا نمشي فهم دركا الناس فاهمين. اهم حاجه السؤال هذا يبين بلي الناس فاهمين. الناس فاهمين راهم فاهمين خير من لي جوريست. عندي سؤال فيه الناس يعني راهي كهضرت على الاخ اليمين زروال قال لك يعني احنا ماذا بينا اليمين زروال كان بزاف اللي قالوا بلي احنا ماذا بينا اليمين زروال هو اللي يشدها مي افيك كان مويان كيفاش نحسب هاد الناس تنجم تعبر على كيف يستلم السلطه ولا كيفاش يرشحوه باسكو نداء الشارع يعني نجموا يقوموا نداء اكزاكتومون نداء الشارع. شفنا نداء الشارع اكبر تصويت الشارع. شفنا لي بونكارت تاع قايد تصويت الشارع يعني تصويت الشارع ينجم يقول لي مازال هو اللي يحكمها بيان سور تصويت الشارع يعتبر انتخاب علني اسيل اوفر. سيد رحماني عندنا انباء عن استقاله كرطاك واش رايك؟ Je m'en fous ما يهمنيش. On a une crise politique majeure. Donc la démission d'un fonctionnaire ne m'intéresse pas. Elle pèse peu par rapport à la crise actuelle. المهم كاين لا سويت ا دوني ماتنون. كما قال يوسف شفين الذي يكون سوف تراه. Vous allez le voir dès demain. C'est-à-dire, ça sera écrit et transmis. يا الجيريان واريور قال لك لماذا لا تقول ان قايد صالح بهذا القرار قد تاب تحت ضغط احرار الجيش؟ ما رايكم؟ توبوه قال لك. توبوه على واه؟ انه يخون، انه يحب يفعل ماده ضد مصالح الشعب والجزائر. راك فهمت عكسي يا اخي. قول له كاين سؤال يقول كيف ننتقي شرهم؟ شر شكون؟ شر العصابه. شر العصابه بالقانون بالتظاهر بلا غريف جينيرال تجميد البلاد. À votre avis, M. Rahmani, ils vont tenir combien de temps encore? À votre avis? Ça dépend de la mobilisation du peuple. يعني الشعب الى من غدوه خرج خاطر لانه هذه اي تعتبر محاوله لتحويل مسار الثوره. يتراجعوا عليها سريعا لو الشعب يخرج ماس ابارتي دو دومان. يتراجعوا عليها سريعا جد سريعا بصح تبقى توجو سلميه. ونعاودها ونقولها النصر في السلم النصر في السلم النصر في السلم ماهوش في العنف. Vous ne pensez pas qu'ils ont joué leur dernière carte là? Pour moi pratiquement. Je pourrais dire que c'est leur dernière carte. لكن ما نظنش انه لا سوبرشوري هذه elle va passer inaperçue على الشعب الجزائري وراح يقبلها. الشعب الجزائري واعي دونك ما يقبلهاش. سيد رحماني قال لك هل سياسه خذ وطالب تصلح لمطالب الشباب الثائر؟ لا حاليا خذ وطالب ما كانش. ناخذ كلش وندي كلش بلا فولونتي تاعي تاع ندي كلش لانه حقي كلش. لانه تاعك. Vous êtes avec ceux qui ont boycotté le paiement des factures sur le gaz? Non. Non, je suis pas. Je suis contre les gens qui boycottent le paiement sur le gaz parce qu'à l'âge, ceux qui boycottent le paiement sur le gaz portent atteinte à la société qui fournit de l'électricité et le gaz. Si cette société est en difficulté par les temps qui courent, c'est eux-mêmes qui vont subir les conséquences de la société hadi si elle est en difficulté ou en cessation de paiement ou là un problème pour payer les salaires. Ça, il faut faire très attention. On ne touche pas à ce qui nous appartient de manière aussi agressive.
Nous, quand on dit grève générale, ce n'est pas une grève qui va durer un siècle. C'est une grève, ce qu'on appelle un coup de force démonstratif à l'international et au national, qui donne à réfléchir. Mais le paiement des factures, oui. Par contre, c'est à Sonelgaz de faire un effort par rapport au coût des factures. Et là, ça serait citoyen de la part de la compagnie nationale. وقيل اظن باللي كاين واحد لقى تعليمات بالسونالغاز باللي ما يقطعوش الكهرباء على الناس اللي ما خلصوش. هي في الحق الكهرباء ما تقطعش. الكهرباء والغاز قالوا ما يقطعوش على الناس اللي ما خلصوش. ما يتقطعوش. اسكو ما نقدروش نقراو تصالح قايد صالح ادو سي بروفوكاسيون استفزاز؟ نو نو انا نروح الاتجاه نتاع الاخ اخر ورقه يستعملوها من اجل تحويل الثوره. ان خالت على الشعب فقد نجحوا، وان لم تخل فقد انتهوا. Est-ce que l'armée, après ça, est-ce que l'armée pourra faire recours à la force? Contre qui? Contre le peuple. Non, contre Gaël Salah, oui. Et contre l'exécutif actuel, Bedoui et compagnie ou la famille Bouteflika. Oui. Là, oui, je demande l'arrestation de tout le monde. مجلس عسكري أعلى يعزل Gaël Salah ويقبض على الناس الكل. Qui aurait démis le DG de l'NTV de ses fonctions? Alors qu'il n'y a personne qui commande actuellement. Je ne me pose même pas la question. On va se poser aussi la question. Pourquoi Louh, il a suspendu des magistrats? De quelle autorité? Je connais Louh. Raïs Mekan, je vois, je connais. Pour Louh, on comprend. Il est là. Même pas. Le gouvernement a démissionné. Il n'a pas le droit de prendre des décisions. Il est là juste en attendant son remplaçant. Donc, il ne peut pas nommer, gommer ou dégommer. Donc, beaucoup de canon. C'est pourquoi maintenant, il faut mettre de l'ordre au Jazair. Il faut de la discipline de l'ordre. Oui, aussi, il a annulé la nomination de quelques cadres. Là, ça me semble. Déjà, Bedoui est légitime. Donc, je ne me pose pas la question qui nomme le NTV ou la dégomme le NTV. Pour moi, je demande l'arrestation de tout l'exécutif. Donc, c'est même pas de les démettre, de les arrêter complètement. Mais le rang Taouali ou Rah, ils doivent être tous mis sous séquestre. Financièrement et physiquement. Sidi Rahmani, quel est l'appel que vous lancez à la supposée opposition existante aujourd'hui en Algérie? Je ne lui lance aucun appel. Si elle n'a pas mature pour prendre la décision toute seule, je ne lui lance aucun appel. C'est des gens qui profitent du système depuis 20 ans. Et bien maintenant, il faut qu'ils se réveillent. Toute l'opposition, tout entière? Sans exception. Sans exception, ok. Il y a un internaute qui pose une question au Mada al Majlis al-Dostouri. Il est non constitutionnel, puisque le président Taou est non constitutionnel. Le Majlis al-Dostouri غير شرعي, Madame Raïs Taou غير شرعي. والرئيس غير شرعي لماذا سيدي الرحماني؟ لأنها المرة الثانية يتنصب على رأس المجلس الدستوري وهذا غير وارد في الدستور، غير ممنوع. يقول لك موندا يونيك. بالنسبة للمادة 183 183 de la Constitution. Comment se fait-il, M. Rahmani, que de 2008 à 2019, il y a eu au moins 6 ou 7 décisions anticonstitutionnelles où personne n'a rien dit. Le 3e, 4e mandat, les 5e mandats, les nominations anticonstitutionnelles. C'est des trucs qui ne se passent pas dans des pays qui ont des... D'accord, j'ai compris votre question. Moi, je vais vous reposer la question. Quand est-ce qu'on dit qu'on est perdu? Quand on ne comprend pas. Toutes ces années, le peuple était perdu. Il ne comprenait pas ce qui se passait. Parce que ni les médias jouaient leur rôle, ni les intellectuels jouaient leur rôle. On avait des caisses de résonance sur YouTube, sur Facebook, mais qui parlaient d'une période plus ou moins révolue, qui citait des vols et des scandales à gauche et à droite, mais sans entrer dans le vif du sujet, qui explique au peuple ce qui se passe réellement. Il a fallu du temps pour que le peuple comprenne et qu'il réagisse. Et on a vu une petite prise de conscience pendant le mandat de 2014, le 4e mandat. Et là, pour le 5e mandat, si vous voulez, c'est une suite logique du début de l'éveil et de la conscience politique de la jeune nation algérienne.
Quand je dis nation, c'est par rapport à la tranche d'âge, non par rapport à l'histoire. Parce qu'en tant que quantité historique, on dépasse les 3 000 ans d'histoire. كاين سؤال راه يرجع بكثره، قال لك الناس بزاف يقولوا رانا خايفين على روحنا على اولادنا. ils ont pas de visibilité malheureusement. والله الخوف يباراليزي. ما عندكش منه تخاف وانت مصدر السلطه، ما عندكش منه تخاف وانت القوي، ما عندكش منه تخاف وانتم وحده وبينتوها في التظاهرات. منه تخاف وتخاف منه هو اضعف منك. دونك الخوف هذا ما عنده حتى معنى. كاين ناس راهم يفعلوا في الخوف ومن ضمنهم احزاب معارضه طلقوا الاعوان نتاعهم في وسط الشعب يخوفوا فيه. تعرف علاه؟ باسكو المعارضه هذه على بالها هي ثاني كون يطيح النظام البوتفليقي يطيح. fait partie du système. Exactement. Ça fait partie de la constellation Bouteflika. Et la peur n'écarte pas le danger. Exactement. La peur n'écarte pas le danger. يعني كاع نساب السلطان يعني sont là. Exactement. Saïd Rahmani Farah Zad, quel est le but de cette conférence en Suisse? Peut-on s'attendre à un gouvernement provisoire qui jaillirait de cette conférence? أنا قلت ça sera un gouvernement plénipotentiel. سيد الرحماني باش يكون في علم الجميع رئيس مجلس الامه le conseil de la nation هذا الرئيس il est là depuis 2002 كل سنين بعد ان بوتفليقه ولا رئيس الجزائر دونك سي كوميم صافي حب يقول عند الناس 14 سنه هو في هذا وما دار والو شنو والو ما يدير والو باسكو في د لا فيغوراسيون. اي ما دارش ما عرفش ما دار والو كيفاش حبيت راح يدير حاجه سي د لا فيغوراسيون. سي د لا فيغوراسيون ديجا ما يقدرش يدير ومادام مشكوك في الجنسيه تاعو نشكك حتى في الهويه تاعو. انا ما تنساش انا ضابط مخابرات سابق لما شك في الجنسيه نشك في الهويه. مام الجورنال فيغارو اللي دينونسي نشك في الهويه. في الحاله هذه يعني الاحرى والامن والامان البلاد يطلب انه الناس كيما هذو نعزلهم من مصادر المسؤوليه. دونك دوت سابسيونيا فوالا. كاين واحد الماده اخ رحماني كاين واحد الماده في الدستور 188 article 188 يقول لك باللي le conseil constitutionnel peut être saisi d'une exception d'inconstitutionnalité sur envoi de la Cour suprême ou du Conseil d'État lorsque l'une des parties au procès soutient devant la juridiction que la disposition législative dont dépend l'issue du litige porte atteinte aux droits et libertés garantis par la Constitution. D'accord, très bien. Là, on revient au rôle principal du Conseil constitutionnel. C'est ça. Donc, le rôle du Conseil constitutionnel ما يخدمش القوانين، ما ينصش على القوانين، لكن يراقب دستورية القوانين. Il surveille ce qu'on appelle la conformité des lois promulguées ou édictées ou des circulaires par rapport à la Constitution. الدور نتاعو. Dans ces cas-là, c'est normal. أي جهة من الجهات كون يكون عندها شك باللي كاين قانون أو قرار أو أي حاجة أخرى يعني يتعارض مع الدستور تبعته للمجلس الدستوري والمجلس الدستوري ينظر فيه ويوزنه مع الدستور وهو يقرر إن كان دستوريا أو يلغيه إن كان ضد الدستور. لكن في الحالة هذه الارتيكل هذا احنا ما يفيدناش في حاجة كثيرة لأنه رئيس المجلس الدستوري هو في حد ذاته غير دستوري. طبعا. Donc, d'un non-droit ne peut naître un droit. D'une situation illégale ne peut jamais naître une légalité quelconque. اخ الرحماني الديسكور تاعك يعني يقنع بالنسبه لبزاف الجزائريين. الديسكور تاعك يقنع بالنسبه للجزائريين ولكن يعني انا مجرد قال لك المرسول ما يخاف ما يخاف. قالوا لي لو كان يعني كي يتكلم يعني يكون ما يكونش يعني تري جونتي وما يكونش يعني تسمى ذلك صارم هكذاك صارم. معليش والله العظيم با بيطار كو توت الوغ والله حقيقه حنا يعني الديسكور تاعك يعني المحتوى يعني المحتوى لاباس به وكاين ناس بزاف اللي تبع الشيء قال لك ولكن
بعض الاحيان تطلع بزاف في لي ديسيبل بعض الاحيان داكور. بعد ساعات تولي تروجون. مفهوم بون هذا ما درت هذا مجرد شوف هي صح حقيقه كاين ناس قال لك السيد هذا صح يعني يبان اغريسيف يعني يبان عدواني والله مانيش عدواني يعني ماشي شغل انا انسان حقاني صافي دير كو حقاني يعني كي نلقى حاجه مليحه نقول مليحه كي نلقى حاجه قبيحه نقول قبيحه وكي نلقى خيانه نتنرفا ونزعف سي نورمال هذا انا جو سوي كوم سا جو سوي با بري دو شونجي جو سوي كوم سا انا كون غدوه يتخذوا قرار يكون مفرح تلقاني مبتهج ونضحك لما نشوف حاجه معوجه نتنرفا سي ما ناتور الله غالب وكيما قلتها من قبل انا ماني محتم على حتى واحد اللي يبغي يسمعني نهضر يسمع اللي نصدع على ودنيه كي نهضر ما يسمعنيش ماني داخل الدار حتى واحد بالسيف جي ان ديسكور بوليتيك ceux qui veulent l'entendre qui l'écoutent ceux qui veulent pas qui l'écoutent pas mais personne ne peut m'obliger à changer je ne peux pas caresser dans le sens des poils des trèfles ou tenir un discours poli avec des gens qui n'ont même pas l'éducation nécessaire pour respecter le peuple. Donc, كل واحد نعطيه قرادو وكل واحد نسميه باسمه الرخيص رخيص الراجل راجل والدمي طريف دمي طريف هذا هو الرحماني et je ne changerai pas. السيد الرحماني في سؤال من عند الميسي يوسف يقول المحامي السيد مصطفى بوشاشي يقول فات الأوان تطبيق المادة 102 والحل الآن هو تطبيق المادة 7 من الدستور والمادة 7 من الدستور تقول أن الشعب هو مصدر السلطة. وي برافو. وكاين الناس يسقسي قال لك بصح واش معناتها الشعب مصدر السلطة كاسكو سا امبليك. شوفوا نقول له برافو الاستاذ بوشاشي الا كان قالها حقيقه ما على باليش لا جو سوري باغ اكزومبل مسيو جمال بيك كون جونطون كيلك شوز دو تري انتيليجون لما نسمع حاجه ذكيه جدا من الناحيه القانونيه نتبسم ونفرح باسكو وي. واش حب يقول لكم الاستاذ بوشاشي؟ حب يقول لكم امام التعبئه الشعبيه امام التصريح العلني للشعب بامر من الامور تسقط كل القوانين وكل الدساتير لأن الشعب مصدر السلطة. يعني غدوة كون الشعب يقول علنا لا لقايت صالح ديجاج لا للمادة 102 لا للدستور البوتفليقي فالشعب مصدر السلطة. فواي مسيو أنا قبلوني كيما راني مي عندكم أستاذ بوشاشي يهضر كالمون اي بيزيبلمون. Les gens, ils ont le choix, monsieur Jamal Bey. لا بصح كاين الناس راه معلقوا يعني ديريكت على ولا واش قال الاخ جمال قال لك كاين اللي قال لك ne changez pas monsieur Rahmani vous êtes sincère restez comme vous êtes transparent. Vous inquiétez pas je ne changerai pas je peux pas. Il y a une question transparence c'est pas un compliment. Il dit peut-on savoir comment est constitué l'état-major de l'armée et par qui est entouré monsieur Gaït Salah? Vous pouvez répéter la question s'il vous plaît? Donc le monsieur il dit peut-on savoir comment est constitué l'état-major de l'armée? Par qui est entouré Gaït Salah? À cette question, je ne vous répondrai pas. Le jour où l'armée publiera son organigramme et son mode de fonctionnement technique, là, je pourrai vous répondre. Maintenant, je ne peux pas. Ça concerne l'AMP. Je suis encore sous le coup ou sous l'obligation de réserve. On parle de l'armée. كاين بدا اللي قال لك بما ان تم تطبيق الماده 102 هل يحق لهم بتطبيق الماده 103 و104؟ نعم سي با سكو سا فو دير. والله هو الدستور كامل كيما راه بوتفليقه تير عليه والسينا والبرلمان والمجلس الدستوري كفنوه ودفنوه ما كانش دستور راح لا الماده 102 لا الماده 106 لا الماده 117 نطبقوا عليهم 106. Bon, rigole un peu, si vous voulez. بدك باللي الياسين دي زاد يقول لك نريد تطبيق الماده 2019 يا سيدي الرحماني يتنحاو كاع. نقول له معك. هذه الماده اللي بقات صالحه بيان سور فوالا الماده 2019 قانون 22 فيفري. الان كيفاش لازم يتصرف الشعب؟ الان سيدي الرحماني لما يجي يقول لك تطبيق الماده 102 التفويض والنداء العلني على الاشخاص اللي يشوفهم هو اجدر انهم يمثلوه
والتعبئة ضد كل قرارات القايد صالح وعدنان السلطة الشيطانية. الرفض تام البدوي، العمامرة، إبراهيمي، السلطة التنفيذية، للولاة، رؤساء الضوائر، tous les fonctionnaires nommés par هاد لا سيكت ساتانيك الخمجة المسيطرة على الجزائر مرفوضين رفض تام. وكل الموظفين عصيان إداري وظيفي، أمر جاي من السلطة التنفيذية ما ينفذ، يحرصوا غير على التسيير برك من أجل مصالح الشعب با بلوس. كل القرارات مرفوضة، ظاهر قلناها البارح حنا، حتى الأحكام القضائية مرفوضة، لأنه سقط الدستور، سقطوا القوانين، سقطت الشرعية. وأنت تعتقد أنه أن المواطنين واعون بهذا الشيء؟ الوعي كاين، لا، أن الجزائر في خطر. واعيين، ربما درجة الوعي عند المواطنين تختلف نوعا ما، لكن عامة الشعب واعي، واعي جدا، ننتقل منها. لما يكون عندك قايد صالح أو قائد الأركان خاين ويحمي في عصابة، هنا مش قضية الشعب، هنا قضية القيادة العسكرية، هنا قضية أخرى، قضية القيادات العسكرية. على au commandement militaire doit réagir face à la trahison de قايد صالح. Je crois qu'on a fait le tour du sujet. C'est les mêmes questions qui se répètent. Moi, je dis plus rien parce qu'apparemment, ça ne plaît pas aux gens, donc il n'y a pas de problème. Ouais, non. Non, c'est le débat politique, débat, monsieur Jamal Bey, c'est le débat politique, il faut être fair play. Faut pas le Alors, prendre regardez, personnellement. Je me retire, c'est bon. Non, ça faut pas. Regardez, on vous aime bien, monsieur Jamal Bey. Mais C'est le vif du débat. Écoutez, parce que c'est des... En fait, ce que je... ماذا بيا نقول للناس لو لايف تاع جبهة القوى الحية لايف ارتجالي. قول لهم اللي با بريباري، il n'y a rien de préparé. ما كانش c'est vrai. تحضير، ما كاينش تحضير. ما كانش تحضير ارتجالي، لان متمكنين من البرنامج نتاعنا، متمكنين كما نقولوا حنا من لا لين ديريكتريس نتاعنا، من الخط السياسي والمنهج السياسي تاعنا. على هذه ما بريباري والو، ونحبوها تكون في العفويه نتاعو. Ça, je le reconnais, c'est vrai. Voilà. Rien de préparé, c'est à la volée. وماذا بيا ان شاء الله راح نتوعدوا ربي ان شاء الله باللي راح نعملوا المجهود نتاعنا انه نقترحوا على الشعب تمثيليه في الخارج، خارج الحدود الوطنيه، من اجل تأطير هذا الحراك، هذه الثوره الشعبيه السلميه. ونحبوا تبقى سلميه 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 سلميه، لانهم انتم مصدر القوه كما قال الاستاذ بوشاشي. اي سي مانيفيك، انا جو لو فيليسيت، يعني شكر جزيل. لقى اون فورمول تاع الماده 7 هذه، من بعد نفيريفيها، مي جو بونس كو قالها. الشعب مصدر السلطه. انا ماذا بيا الشعب، لا كان الشعب سمع لي انا نخرج نظاهر نقول اون فو اليمين زروال اي ليكيب كي دورا شوازي بور اون ترانزيسيون ترانسبارونت. حماني هذا شغل الماده 107 نقولها تو سويت، وعندي انا باسكو عندي لا كونستيتيوشن اللي سو ميزيو. كاين اللي يقول لك سامحني برك، الماده 107 دقيقه دي مومون بعد نروح للماده 107. كاين اللي يقول لك زروال في عمره 77 سنه ما درنا والو. يا خويا هذا رايي، نعم هذا رايي انا كنت ديتو. الناس عندها الحق عندها راي واحد اخر. هذا رايي انا اللي شفتو الاصلح، انا لانه اللي كان في منصب قوه ودخل على الرئاسه نقدر نثق فيه. الوحيد 77 سنه صغير على بالك. نو مي انسان دخل على منصب الرئاسه، انسان الجيش الوطني الشعبي يحترمه، انسان محترم، انسان عنده سابق مليح نظيف، ماشي جاعان، اموال ماشي جاعان. صحيت، دخل على عده مناصب. صحيت، بارك الله فيك. بون، كاين ناس حبوا يطربيوه، كاين ناس حبوا يقطعوا فيه باش كيما نقولوا حنا ينقصوا من القيمه تاعو. لا، انا بالنسبه لي رحماني محمد الياس سي اليمين زروال راجل اهل للثقه، وعلى بالي راح يفوت اون ترانزيسيون في مصلحه الشعب الجزائري والدوله القانونيه. السلام عليكم ورحمه الله وبركاته، et bonsoir tout le monde. Merci.